کراچی جی بینکنگ کوڈ میں گمنی لانڈرنگ کیس میں اگونے صدر آصف علی زرداری این پی پی اگوان فریال ٹالپور جی زمانت میں پنج مارچ تائیں واد کرے چڑی ہے کراچی جی بینکنگ کوڈ میں گمنی لانڈرنگ کیس جی بدھنی تھی جن دوران اگونے صدر آصف علی زرداری این فریال ٹالپور بیا جوابدار پیش تھیا بدھنی دوران نیب جی پراسیکیوٹر چیو تا آصف علی زرداری این بین جی زمانت واری درخواست میں واد نہ کئی ونے عدالت چیو تا سندھ ہائی کورٹ میں زمانت واری درخواست تے چھا تھیو جن تے نیب جی پراسیکیوٹر چیو تا سندھ ہائی کورٹ سبھانے تائیں بدھنی ملتوی کئی ہے جن تے عدالت چیو تا جے کڈن سندھ ہائی کورٹ درخواست نتھی بدھے تا پوئی ہو کیس کے بدھی چھا کن عدالت نیب جی پراسیکیوٹر چیو تا کیس جو حتمی چالان پیش کیو ونے یا کیس کے اسلام آباد منتقل کیو ونے جن تے نیب پراسیکیوٹر آگاہ کیو تا سپریم کورٹ جے حکمن تے کیس جو ریکارڈ نیب ہیڈ کوارٹر منتقل کیو پیو ونے عدالت اگونا صدر آصف علی زرداری این پی پی اگوان فریال ٹارپور سمیت 11 جوابدارن جی ضمانت میں 5 مارچ تائیں واد کرے بدھنی ملتوی کرے چھڑی عدالت چیو ہے تو اومنی گروپ جی سربراہ انور مجید این عبدالغنی مجید جی ضمانت واری درخواست تے ودھیک بدھنی 20 فبروری تے کئی ویندی اگونے صدر آصف علی زرداری این فریال ٹالپور جی عدالت میں پیشی وقت سیکیورٹی جا انتظام انتہائی سخت کیا ویا جڑیں تا پی پی جا اگوان ایک کارکن بھی وڈے انگ میں کورٹ باہراں پہنتا